السلام علیکم ورحمۃ اللہ أس ہردم وادم ٹنگ مری پہ ڈسٹرک بارہمولہ ہسا واپس أس سون اس گام یہ دو پاسو روڈ حسان اک پاس کی گھر کنیکٹ گا بیک پاس کی گھر کنیکٹ گا اس اک پاس روڈ آمت بنانا سہ آو سی اے سی اثر رسوخس پہ میگڈمائز تہ کر مگر یہ سون اس روڈ لنک روڈ اس پہ تقریباً دہ پندہ گھر مشتمل زاس پانچس من مارج وجودس من آمت تت پہ ونیک تم آو نت پرسن کہین یت روڈس یا تھاونے اتھے پٹھ یمچ کنڈیشن وچھو تہ حالت کیا چھ یت بولڈر تان نئی نس درامت تو پکن چھ منہ کہ نہ گاڑی کھسان نہ کان چیز کھسان یت روڈس کہین اس لیے أس یسان اس پہ حکامن واریہ لٹہ ونیک تم مگر تمو واتن یہ کت تمو سنیا نہ ات کہین تمو دیت اتھ پہ توجہ کہین تو ون چونکہ اس میڈیا تھرو تم تان کت واتن ارباب اقتدار تان کت واتن تاکہ سون روڈ تہ گھے ٹھیک یون کر اس مشکلات اس گسا یمو مشکلات نش آزاد تو یہ کی لوگ تم ات متعلق پن کی رائے دن کیا پرابلم تھی موج سخ پرابلم ات روڈ اصل کی ات روڈس پکتی یہ کن تہ وتمت یہ نال گمت اچھا یہ ہکان گاڑ تہ پکت نش بڑی ہکان پکت لہذا کرتو کی روڈ شیر گورمنٹس گنا زا گورمنٹ گورمنٹ تجاوز پرابلم گاڑ وا کھسان لمت کھالی گاڑ لمت کیا یسان تھی تیسان میسج دین روڈ یہ کریں مکمل روڈ مکمل یہ وچان یہ بزرگ مستورات یتن یہ وا مشکلات تو اس لیے بس میڈیا تھرو یہ یہ سا یہ میسج واتن گورمنٹس تین ارباب اقدار تین تاکہ یت روڈس کن دن نظر خاص کر اس ڈی ڈی سی چیئرمین ٹنگمرگ اشفاق احمد میر صاحب تم ویسے واریا اصل انسان اک تم دن یوکن توجہ تم شاید مشید یہ روڈ گومت مگر میڈیا تھرو ما گھر تمہن نظر من یہ روڈ تو یہ روڈ کی کرنا باقی وسلام.